إمام نبي السلام عليكم إمام نبي شمس المدينة إمام نبي مراد المولى إمام نبي نمت علوكنا إمام نبي تنقسك الشالة إمام نبي جالب قدنا تكبر وصفا بهنا أنتني ودي من تنالونا يا كيتاني صاحب الكرام جبريل زنار قول تقوي كام جوان يا زلنا تقدم لدين ستاقلوا بقصر عشم عليك ستاربط يا رسول الله زوراري قلنا تنتوري إكرام جهد موتان زال قيم عليك تسافر بدار السلام جنة نور وامر مكرم إمام نبي إمام نبي يروم نبي نشام نبي عينهم بيوت الدمن نبي إمام نبي إمام نبي مصطفى الهادي جليل بالمال الله في تددي يا سيدي كل أكبر إن جبريل قادي جري سكاكاتكم ولا مهدي روحي مدلة شكلات يمجدي أنتنا على روحي مجسدي بيتك ولا مدينة وردي نبي أنتنا غير جنب داغودي ولدني شبرا ودي جسدي بوجابات بچاو نغودي لا ترفي شكل من غزيم نغادي لا جيتا غدال تفوني لمدي يني جيتا نبي يا مصطفى الهادي تدر على مال ضافي توددي يا سيدي اكبر ان جبريل قادي يا سيد اسرافيل يتلقوا غدي يا رضواني مالك زهول جندي مغنيني نغير مغنيني يا غدي زاريم بالدنيا ولا كالو بجسدي امستوقع صلاه امالك السجدي رب العالمين يا رغم غدي لجنم لا ينسم لا سيتم لا وندي توم لي سونيكا تقوى لي زودي مغنيني نغير مغنيني يا غدي لكن كما كان سغبا بقبرو سغبا بلهدي انت تسترقني جيتا يزندي تبارك داركر دار توردي كنت تبارك ودي الهدي كنت تبارك ودي الهدي يني جيتا نبيني ضافي توددي شفر بالوهالني ሁሉንም ጉዲ ለጉድ መሸፈኛ አደርጎሃል ለሞዲ ካንቱ ተባረሪ ወዴት ልሂድ ሳትመለከቱ ታልፈው እኔን ጉዲ እንዴት ታስተርቆኝ ጌታዬ ዘንድ ጀሊል ተቆጥቶ ቁጣውን ሲያወርድ አንቢያው ሙርሰሎ ሲባልል ሲያረግድ እምልክ ባያለ ወዴት ልሂድ ያላንቱ ማናለ شفاعة ميورد يجليلون بطاري تمتم يا بردي يجليلون بطاري تمتم يا بردي سنتوشم تبارو تاقر لايسي هدي سنتو نقص لا تاقر لايسي وردي يامتو شمت بجاري ما يوقدي زلالم ينور الدائم الابدي نادراقيت في الدنيا والغدي يا رسول الله خذ بيدك اليد اجيبون زرقته يا سيدي نفيتكم يا وانجلن يا عبدي نفيتكم يا لو طيفت عبدي فالت النشوال طيف عبدي لا تلاتقوشم على
بزولمدي انقداس لستاو شو مولا مسدي عندنا باس بروش خرفردي يا سيدي يا محمد يا سيدي يا محمد